السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شراز۔ اس ٹائم جیہڑی ناظرین وزٹ دسی رہے ہاں، باڑواں چکسواری، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، 9 مئی سن 2022، دن سوموار۔ اج ناظرین اک مڑے نا انٹرویو کندا سی، جس نا ناں سی ادریس ولد خلیل، جس نا تعلق باڑو نال سی۔ انہاں انٹرویو دتا سی، کسے خلاف دتا سی، منشی خان ولد نور احمد، ساکن ڈھیڑی باڑواں، تحصیل و ضلع میرپور۔ ناظرین، میں انہاں بابے نال گل بات کرنا، اے تفصیل نال گل سناساں۔ شکریہ جی۔ السلام علیکم چاچو۔ وعلیکم السلام جناب۔ جی چاچو، تفصیل نال کو بہو۔ جناب، میں تساں نا جیہڑا انٹرویو اس مڑے دتا، میں سنیا، تساں نا شکریہ ہے کہ اپنا نمبر بھی دتا، تے میں تساں نال رابطہ بھی کیتا۔ تے بڑی مہربانی اے ہے بھئی اس بندے نے جیہڑے انٹرویو دتا س، اس صحیح گل نہیں کیتی۔ اس نا بھرا عدل جیہڑا اتھے ماڑے پچھوکڑ بیٹھے سی عیدی آلے دن، اس کی میں سمجھایا کہ بچیا، توں اتھے کیاں بیٹھے ہیں؟ اس آخیا کہ میں فون کری رہیا۔ میں کہیا، بچیا، جے فون توں کرنا ہے تے پھر توں کتھے ہور بہی تے کر، اتھے تہاڑے متھے کوئی گل کوئی ہویا تے تہاڑے متھے لگسی۔ او اٹھی توں لیا گیا، دوسرے دن اس نا بھائی ملیا۔ اتھے اس نے گیڑا گیا۔ کیا ناں سی بھائی نا اس نا؟ ادریس۔ جی، ٹھیک۔ ادریس ولد خلیل، اس نا بھائی جیہڑا دوئے دن آیا، نال جنانی وی سکوٹر بالی گیا۔ اتھے ماڑے گیڑا گیا بندے رزاق سی کھلتے آ، سلمان، اللہ دتا، اقبال، جس ماڑی زمین ٹھیکے پر باہی ہے۔ اس مڑے پچھیا ماڑے بھائی کی، تساں دھمکی دتی؟ میں دھمکی نہیں دتی، اس کی آخیا، بچیا، اتھا نہ بہو، تہاڑے تے نقصان دہ ہے۔ انہاں بندیاں مکی آخیا، اقبال، توں یارا پولیس کی رنگ ماریا۔ میں غریب بندے، میں کہیا، انہاں کی پولیس پکڑیا تے اے پیسے گھنسن تے اے نہیں ٹھیک، تے میں پولیس کی نہیں دسیا۔ انہاں اس واسطے اے گلاں جیہڑیاں نا مڑی تے او مکی سکوٹر پر ٹڑی تے میں آخنا کہ توں غلط گلاں کرنا تے اے وہ ہے۔ اس لے انہاں بندیاں آخیا کہ توں غلط ہے، تہاڑے پیو نے جائے بجائے۔ سوہنی گل ہے۔ توں نہیں صحیح۔ میں کہیا، توں کوئی پیتی وی تے نہیں؟ اس کہیا، اساں اپنے پیسے نی پینے آں۔ کیا پینے؟ شراب، چرس، پاؤڈر؟ شراب، شراب۔ اچھا۔ بندے اتھے بن کسی چانا وی ہے، پلانا وی ہے، بندے ادھروں لوگ غریب کری تے پیسے بھیجنے ہیں۔ اے اتھے انہاں شراب چلائی ہے اور انہاں بندیاں دے سامنے اس گواہ آخیا کہ پینے اساں اپنے پیسے نی پینے ہیں۔ جیہڑا رہیا مسئلہ بھئی، ہور او ایویں غلط گلاں کرنا، بھئی میں انہاں کی، انہاں نے چاچے اساں کی رقبہ دتا، میٹر نی پاور بھیجی۔ واقعی بھیجی ہے انہاں کی؟ ہاں۔ کوئی ثبوت ہے تساں کول؟ ہاں جی، اے ثبوت ہے ٹرنی پاور جناب۔ جی۔ کس بھیجی ہے؟ رزاق ولد گلاب۔ ٹھیک۔ چلو، اس نے میں فوٹو چکی لاساں، اس نے بارے کوئی بوئے تھلے رکھی اوڑن۔ اس نے فوٹو چکی گھنساں میں، نال وچ عوام پڑھی گھنسی جی، گل کرو۔ تے اے غلط گلاں کرنے نے کہ جعلی نے۔ میں جنہاں بندیاں نا اے پنجالاں نا ناں گھنا ہوئے، انہاں 2 مرلے، اس تو پچھے ماڑی 1 کنال تے 15 مرلے سی۔ میں بندیاں کی آخنا وی دیاں وی آخو انہاں کی ماڑے کول رقبہ چاہیے ظفر کی۔ انہاں آخیا اس نہ گھنے۔ 5-6 سال ایہدیاں پہلے چوہدری منشی کی پتہ ٹھیکریاں آلے کی، پنیر مارے نی، تس نی دوستی ہے لیاقت نی۔ لیاقت وی اس نے کول گیا، اس نے کہیا مامے کولوں میں تسی جگہ دوانا چاہیے۔ اے انکار ہوئی گیا۔ 1 کنال تے 15 مرلے پھر او خریدی کس اسلم نے مڑے، جیہڑا باڑواں آلا اسلم ہے، اس نے مڑے خریدی ہے جگہ۔ انہاں اپنے اے وی رستہ منگنے رہے، ماڑے کولوں انہاں منگی ہے راجے خالد نے مڑے شمے، گھندی وی انہاں تے اس جگہ۔ اس کہیا وی 2 مرلے توں اساں کی چاہیدی۔ میں کیا کرنی ہے، تساں چاہیدی۔ جے او گھنیا تاں اساں انہاں کی وی دی چھوڑاں۔ اے گل ہے، ایویں فالتو گلاں۔ جی چاچو، انہاں نالے وی بایا سی ادریس خلیل کہ ماڑی گندم سڑی ہے۔ اس نے بارے سوں بزرگ آدمی بانا نہ پسند کرنا ہوئے تو حلفاں نے گل بائی سکنے ہو۔ ہاں۔ واقعی کنک سو ساڑی ہے یا نہیں ساڑی؟ میں حلفاں میں دسنا کہ میں غریباں نی مدد کرنا۔ ماشاءاللہ، جی۔ میں ایہہ جیا کم یا کنک ساڑنا، کنک انہاں نی سڑی کونی، غلط بانا، او بدنام اس بندے کی کراں، اس واسطے کہ اے رپورٹ پولیس کی نہ دئی جلے کہ بھرا ماڑا اتھا پچھے بیٹھے ہے۔ اچھا، اچھا۔ انہاں اگے بنا بنائی تے پھر اے پولیس کول گئے، انہاں وی آخیا کہ حاجی منشی، اے بندہ اس قسم نا نہیں کہ کنک ساڑے یا غریباں کی او دینا کرنا، اے کم نہیں کرنا۔ اگر ہے تاں اساں ثبوت گھنساں۔ ثبوت کنک سڑی ہوئی ہے تو ثبوت دینا۔ کوئی ویڈیو شیڈیو بنتی ہوئی سی اس نے کوئی، کوئی نہیں، کوئی یا کنک سڑی ہے کوئی؟ کوئی پتہ نہیں مکی نا۔ اچھا، اچھا۔ ہاں، نہ مکی، نہ میں اس جگہ گیا، نہ می پتہ نہیں بھئی پولیس اتھے گئی، تکی ہوسی نے، اجے نہیں می پولیس۔ بس الفا نے تساں اس گلے نا کوئی پتہ ہوئے؟ کوئی پتہ نہیں۔ جی، جی۔ تے چلو، اساں وی انتظامیہ کی گزارش کرنے، صحیح چھان بین کراں۔ تساں ساڑے بزرگاں جا پڑا، او وی چھوٹا سارا بھائی ہے، تے اساں اللہ تعالیٰ کول دعا کرنے، اللہ تعالیٰ تساں جڑا معاملہ آپسی اتفاق کرو، تے کوئی معاملہ اچھا نکلے، کوئی اچھا فیصلہ ہوئے، تساں نے کہہ وچ یا انہاں نے کہہ وچ، تے معاملہ ختم ہوئے۔ اس نا ذہنی طور اپنا وی خراب ہے، تے ماں رات دن اتھے کسے کی سین نہیں دینا۔ اس لیے وی تس جاؤ تو پتہ لگسی، ڈوراں بھنی، پٹ سیاپا، آنڈ گمانڈ بڑا رفڑ ہے۔ ہن وی پچھی سکنے ہو کہ ایہہ گل ہے، ماں انہاں نی جیڑی ہے نا۔ جی چاچو، او تے انہاں نی چلو فیملی میٹر ہے، اساں نہ، اے میں کہیا انہاں نا اس لیے وی جیڑا نا رولا پیا سی، جی چاچو۔ اپنا اگر ماں وی نقصان کرے یا جو کوئی وہ کرے، اساں نا تعلق تے تساں تعلق کوئی سوہنی گل، اے چلو گل سوہنی کہ تساں تعلق کوئی نہیں لگا۔ ہاں۔ تے چلو دعا کرنے چاچا، تساں نا جیڑا معاملہ جلدی ٹھیک ہوئی جائے، ٹھیک ہے، پاور اٹارنی نے او وی انشاءاللہ نال فوٹو چکی نال ایڈ کری اڑساں۔ ہاں۔ وہ ماشاءاللہ ساڑی پڑھی لکھی ہے، او پڑھی کنسی۔ ہاں۔ تے باقی انتظامیہ وی تکی سنی کہ ہتھ باسی، اے نہیں کہ تساں کنک ساڑی نہیں، تساں نے متھا لگسی یا تساں ڈکی اڑسی نہیں، کدی وی نہیں انتظامیہ اسے گل لگی۔ نہیں، اس قسم تے ماشاءاللہ بڑا اچھا عملہ ہے۔ ادو تھانہ چکسواری نے ایس ایچ او مہتاب اسلم صاحب وی ہاں، بڑے اچھے۔ ایس ایس پی صاحب ہاں، انہاں نی نگرانی ماشاءاللہ جیڑے کم ہوئی رہے بہت اچھے ہوئی رہے ہاں۔ ہاں۔ تے اساں دعا یہ کرنے او وی اچھے کم کراں، اساں وی کوشش ہی ہے اساں اچھے کم کراں۔ تے میں سب عوام نا شکر ادا کرنا، تے باقی عوام وی اگر ویڈیو کوئی ایسی گل بات ہوئی او کمنٹ کرساں۔ تے اللہ تعالیٰ اگے یہ دعا کرنے، اللہ تعالیٰ تساں کو معاملہ اچھا کرے۔ کوئی آخری گل ہور میسج دینا چاہنے ہو؟ کوئی یہ ہمارا جڑا نا، یہ اللہ تعالیٰ اس کی ہدایت دے۔ آمین ثم آمین۔